بلوچستان ہائی کورٹ ءَ کیچ ءَ ڈینگی ءَ چہ 21 مردمے بیرانی سنگینی جیڑہ قرار داتگ۔ آمید گس ءَ جان سلامتی ءِ سیکرٹری، ہزانگ ءِ سیکرٹری ءُ D G P D M اے لوٹ کتگ ءُ ڈینگی ءِ تشخیص ءِ واستہ پلیٹلیٹس مشین ءِ عدم فراہمی ءِ سرا برانز گپتگ ءُ اے حوالے ءَ چہ جامع رپورٹ پیش کنگ ءِ کڈنی ہم داتگ۔ محکمہ ہزانگ ءِ نیمگ ءَ چہ فنڈ شنگ نہ بوگ ءِ سبب ءَ پلیٹلیٹس مشین بہا زورگ ءُ ڈی ایچ او کیچ ءِ منتقل کنگ ءَ چہ قاصر اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کیچ ءَ ڈینگی ءَ چہ 21 مردمے بیرانی سنگینی جیڑہ قرار داتگ۔ آمید گس ءَ جان سلامتی ءِ سیکرٹری، ہزانگ ءِ سیکرٹری ءُ D G P D M اے لوٹ کتگ ءُ ڈینگی ءِ تشخیص ءِ واستہ پلیٹلیٹس مشین ءِ عدم فراہمی ءِ سرا برانز گپتگ ءُ اے حوالے ءَ چہ جامع رپورٹ پیش کنگ ءِ کڈنی ہم داتگ۔ محکمہ ہزانگ ءِ نیمگ ءَ چہ فنڈ شنگ نہ بوگ ءِ سبب ءَ پلیٹلیٹس مشین بہا زورگ ءُ ڈی ایچ او کیچ ءِ منتقل کنگ ءَ چہ قاصر اِنت۔